بسم اللہ الرحمن الرحیم۔ جی تے السلام علیکم ناظرین، امید ہے سارے بھین بھرا خیر و عافیت نال ہوسو تے اللہ پاک نے حفظ و امان وچ ہوسو۔ میں ہاں تساں نا میزبان اویس مرزا، تے تساں ماڑا تکنے پیو یوٹیوب چینل اویس مرزا۔ کافی دیہاڑے کسے بارش شارش لگی سی، اس مارے معذرت کونی کوئی ویڈیو نویں نہیں آئی۔ تے انشاءاللہ ہن نویں ایک سیریز شروع کرساں۔ اسی نال تساں کی ڈرون وغیرہ نے وی شوٹ دسیا کرساں، تے نال باقی اور جس طرح بائیک ولاگز ہونے، ٹھیک ہے، اس ٹائپ نے نال تساں کی دسیا کرساں۔ مطلب بائیک اپر جایا کرساں کسے جگہ، ٹھیک ہے، تے اتھے تساں کی نال ویو شیو، راہ نے وی ویو دسیا کرساں، روڈ شوڈ دسیا کرساں، کیسی روڈ ہی، ٹھیک ہے، باقی اور ساریاں چیزاں شیزاں نال تساں کی دسیا کرساں۔ تے اج انشاءاللہ نال سٹارٹنگ ہی تساں کی اج شروع کرنے آں۔ اج اتھوں جلساں، پہلے آفس جاساں، ٹھیک ہے، اور تساں کی دودیلی سو کلر نے ویو دساں، راہ سارے باقی اور گراں شاں جتنے بھی ہیں، ٹھیک ہے، انہاں نال تساں کی دساں۔ تے پھر انشاءاللہ سٹارٹ۔ اے جی مرچاں نا بوٹا لگا، بڑیاں سوہنیاں مرچاں نال لگے اتھوں۔ ماشاءاللہ، گلاب۔ اج بڑا سوہنا موسم آ، دھپ نکلی، کافی دیہاڑے بعد دھپ اس طرح نکلی، کیونکہ بارش سی چار پانچ روز، اگے بھی چار پانچ روز بارش دسی نے، تکو کیا بننا۔ جی تے نکلن گے جی اپنے گھروں۔ سبحان الذي سخر لنا هذا وما كنا مقرنين لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم. له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء. ولا يحيطون بشيء من علمه. ماشاءاللہ، بڑا سوہنا موسم ہے جی۔ دھپ تھئی تیز لگنی پئی ہے اج، کافی دیہاڑیاں بعد نکلی نا دھپ۔ یہ ساری بڑی چڑھائی ہے جی۔ او پار سامنے تساں کی سارا ایریا پچھے دسنا ہوسی۔ اتھوں تقریباً سارا ہی دور دور تک کافی ایریا دسنا۔ پاسے روڈ جیڑی جانی جی، اسکوٹ جانی۔ کلر اک ہور وی راہ جانا جی ساڑا ادھروں بلاخرہ دا رو، لیکن او تھوڑی جی روڈ تنگ ہی، مطلب ویسے روڈ ساری سوہنی بنتی، ساری کارپٹ روڈ بنتی، لیکن او تھوڑی جی کلوز ہی، نال دو تریاں گراں وچ ہوئی جانی، میں ادھروں زیادہ جانا ہونا۔ اے روڈ کھلی ڈلی ہے ساری، اے تھمالی در جانی، اساں ہن تھمالی در جلنے پے آں۔ وچوں تھوڑیاں جائی سو خراب ہوئی روڈ، باقی ماشاءاللہ روڈ سوہنی ہے ساری۔ اے بھٹی در جانا جی راہ، اتھے فارم ہاؤس وی بنایا انہاں چوہدری نوید راں، بڑا سوہنا بڑا، انشاءاللہ تساں کی اتھے جولساں۔ بارشاں تو بعد کافی موسم سوہنا ہوئی گیا۔ دھپ ہی تھئی لیکن اس طرح فیل نہیں ہونی پئی گرمی، ٹھنڈا ٹھنڈا موسم۔ نال ساون نا مہینہ نا، اسی کوئی پتہ نہیں ہونا کیڑا بارش لگی جائے۔ اے اساں بلالہ پہنچی گیا جی، اگے اس اگے پیائی ہے جی۔ ایسا پیائی پہنچی گیا جی۔ اے ساری پیائی ہے۔ اتھوں اپر اے راہ جیڑا جانا ہے، کافی ساریاں اگے ڈھوکاں سیاں پیائی جی۔ ڈھوک مستریاں، بروالیاں، اے ساریاں ادھر ہی اسنیاں۔ اے ہن پیائی تقریباً ختم ہوئی گئی ساری جی۔ ہن اگے شروع ہوئی جاسی جمیل آباد، ڈھیراں، پھر اگے اس تو تھمالی ایسی۔ پہلے اسکوٹ جوڑ ایسی، پھر اگے تھمالی سارا بڑا گراں آ، او تھمالی ایسی سارا۔ اے راہ جیڑا اپر جانا پیا، اے اپر جانا بائیں در۔ اتھا میلہ شیلہ ہونا نا، کافی بڑا میلہ ہونا۔ پچھلے دیہاڑے چ ہویا سا، تقریباً 2، 3 ہفتے پہلے۔ چنگا میلہ ہونا۔ اساں ہن جوڑا پہنچنے آلے آں جی۔ ڈی سپورٹ جوڑا آخنے۔ رائٹ چلے جاساں تاں اساں کلر چلے جاساں، تے لیفٹ اگر جاساں اساں تے اے اگے تے فیر نی، ٹھیک ہے، اگے نلا مسلماناں، اے سارا ادھر ہی، اے سارا ایریا بنال۔ اے روڈ دویرنی جانی سی، اساں ادھر جانا۔ کلرے سو ادھر اگے اچھو تے ہک ہی آئی پمپ اسنا اٹک آلیاں نا، باقی ہور کوئی ادھر پٹرول پمپ شمپ کونی، ہک ہی آئی پمپ۔ اگر ادھر بندہ اچھا تے پٹرول شول اتھوں پوائی سکنا۔ اس تو اگے فیر اگر تساں مٹور جاسو تو ادھر اگے ایسی، باقی ادھر دویرنی شیرنی دار ادھر کوئی پمپ نہیں اسنا۔ ایجنسیاں ایجنسیاں تھیاں چھوٹیاں جڑیاں مطلب پٹرول شول، لیکن انہاں نا اتنا اس طرح نہیں ہونا، صحیح پٹرول نہیں ہونا۔ اس مارے تساں کی مشورہ، اگر ادھر اچھو تے اتھوں ہی پوائی گھنو یا کلروں پوائی تے اچھو۔ اے سنبھالی آ جی ساڈی، اے پر سنبھالی گرائیں دا راہ جانا۔ اے بن جڑا جانا سا، اے مالی ادھر سارا۔ اے روڈ جیڑی ہے، اے جانی جی پلاکھر روڈ ہی چکیالے سو ہوئی تے اگے لٹوالاں، پلاکھر، اے ساری پھر۔ انشاءاللہ جتنے بھی ایریے اسنے پے نا رہ، ساریاں جگہ اسنیاں پیاں، سارے گراں، انشاءاللہ نال نال تساں کی نا آہستہ آہستہ ساریاں ڈرون ویڈیو شیڈیو بھی دساں سارے، مطلب کہ نا مختلف، مطلب ساریاں گراں جائی نا، الگ الگ ساریاں گراں نی ویڈیو بناساں انشاءاللہ۔ اے اساں پہنچی گئے جی چک مرزا۔ اے سارا چک گراں آ۔ اے اٹاں نا بھٹا ہے جی، اٹاں جی نا بھٹا۔ اے ہن اساں سرائے پہنچنے آلے ہاں جی۔ ایریا سارا ہن سرا آیا۔ اے سرائے نی بڑی مسجد ہی جی، فیض مسجد۔ اے روڈ جیڑی جانی پئی ہے پلاکڑا آلی ہے۔ انشاءاللہ ادھروں وی تساں کی ٹور کراساں۔ اے مڑی ساڑے اگے گراں چلی جانی دودھلی۔ ساری پلاکڑا چ ہوئی نا۔ اگے مڑی پھر اے ساری کارپیٹ روڈ بنتی ہے۔ اے سارا سرا آیا جی۔ کلر اساں پہنچنے آلے ہاں جی۔ اے الائیڈ سکول ہے جی، اے سارا الائیڈ سکول ہے نی بلڈنگ، او پچھے وی او کالج بنایا نے، اے سارا الائیڈ سکول ہے۔ اے بائی پاس اپر اساں پہنچی گئے۔ اے اپر جیڑی جانی نا روڈ، اے گچھی اپر مین روڈ اپر لگی جانی، جیڑی روات جانی، ٹھیک ہے، پنڈی دا۔ تے اے اساں ادھر اساں اس پاسے چلے جاساں۔ تے اے اگے کشمیر چوہا روڈ اپر لگنی، پھر اتھوں اگے کشمیر ڈڈیال، اے سارا ایریا اگے اسنا دنگلی دا۔ اے ساری تے بھیرون روڈ ہی جی۔ او پار سامنے سارا کلر دسنا پیا۔ ماشاءاللہ کافی ایریا ہوئی گیا کلر نا وی۔ کافی بلڈنگ شلڈنگ کافی سارا بنی گیا۔ تقریباً اساں سارا کلر پہنچی آئے ہاں۔ سارا کلر آ، کلر بازار۔ اے عوامی ہوٹل ہے جی۔ اے اساں پہنچی گئے ہاں جی ریچھ چوک وچ۔ او پار سامنے روڈ جیڑی جانی پئی، او بیول آلے پاسے چلی جانی، ادھر اے چوہا روڈ ہی، تے اپر بازارہ دا چلی جانی۔ او سامنے جیڑے جانے پے نا بیول اگے، پھر مطلب ادھروں سارے انہاں گراں وچوں آنے، چکڑالی، سوئی چیمیاں، موڑا سندھو، ادھروں سارے آنے ہونے نا، پھر جانی اگے۔ ماشاءاللہ کسے چ پانی آیا ہے جی، اور ٹریا پانی۔ اے سعید بیکری ہے جی، باقی ہور وی دو ترے بیکریاں ہی نال۔ ساڑا وی آفس بس پہنچنے آلا۔ آفس تھوڑا جا اپر آ، کراچا کرنسی ایکسچینج۔ تے میں موٹر سائیکل اتھے کھلانا نا گیرج وچ۔ کیا حال آ، ٹھیک ہو؟ اے جی ساڑا گیرج آ گیا، اتھے کھلانے ہن موٹر سائیکل۔ امید ہی تساں کی ویڈیو چنگی لگی ہوسی۔ اگر ویڈیو چنگی لگی ہوئے تے اس کی لائک وی کریا، شیئر وی کریا اپنے دوستاں نال، تے ساڑا چینل اگر سبسکرائب نہیں کیتا ہے، ساڑے چینل کی سبسکرائب وی کریا۔ تھینک یو۔ میں وی آفس کول پہنچی گیا بس تقریباً۔